كم؟ 42 42 سلايد منهم اول 10 اول 10 سلايد اوبتكس ملهاش دعوه بالموضوع واخر 15 سلايد ده حاجه اسمها الشهيرة شارت شارت يعني ده عشان لما تروح البيت تشوف كل اللي عندك في البيت عندهم كلر بلايندنس ولا ما عندهمش ها جيبهم واحد واحد كده شايف ده ده لونه ايه ده لونه ايه الرقم ده كام فعندك ايه تقريبا 20 25 سلايد ما لهمش دعوه باي حاجه خالص خالص كلر فيجن بس مش عارف 10 سلايد 15 سلايد لو ما تحبوش انا بحب عاوز الموضوع يبقى كامل بس وقتك في اي وقت عندك كل الماتيريالز موجوده يو كان يوز يو شود ليرن اند باز اكزام اوكي بسم الله الرحمن الرحيم. Now we are going to talk about the color vision. And the color vision is a very small spectrum. These are the objectives that we are going to deal with. Not all of these objectives will be discussed, but almost all. This is the spectrum for visible light. Only this. Infrared and up. Or ultraviolet and down are not visible. Even these rays are harmful so to the eye, or can damage the eye. Gamma rays, cosmic rays, ultraviolet, and that will do the looking both ways. Damaging the eye. سيدنا موسى كان قال ايه ربي ها كمل حكي كمل ارني انظر اليك قال لن تروني قال لكم انظر الى الجبل فان استقر مكان فسوف تراني فلما تجلى للجبل جعله ايه دكا دمج طبعا ده تشبيه ولكنه ليس أصل يعني you can why because light is electromagnetic waves to see an object that you receive waves electromagnetic waves and one of the creatures by God is these waves you cannot see these waves So you can see the light. It's impossible to see. One of the creatures, you cannot see this creature. Cannot see this. So you, logically, you cannot see who creates this damaging electromagnetic. Okay, so this is the very small spectrum between the ultraviolet and infrared waves, and this pairs can segregate the light, which is electromagnetic waves, to its components down from 400 to 700. So the light is electromagnetic energy whose wavelength is between 400 and 700 nanometer, and this very small spectrum only this is a visible spectrum. Right, and all visible, and well, only we can sense this spectrum. Sense. It's not, it is transmitted in the brain as electrical impulses, received not as visible objects. But received as frequencies. So only these frequencies, only this small spectrum, which are energy, electromagnetic energy,
only can be perceived by our eye. Okay? Fine. If our color is how we discriminate frequency. أنا ما بشوفش colors. أنا بميز frequencies. The ultraviolet, I cannot discriminate the ultraviolet. Simply as that. Radio waves, I cannot discriminate the radio waves. But I can discriminate 400 nanometer wave up to 700 nanometer wave. I can just discriminate. Feel it. Receive it. Sense it. طبعا radio waves ماشية في الجو. لكن أنا مش حاسس بيها. لازم أجيب لها receiver وأشغله يروح يجيب الراديو يستقبلها. لكن هي موجودة. I am not aware of it. I don't have the sensor that feel these waves. Okay? If I just discriminate frequency. If light does not have color. Light has frequency. Yes? Interpretation, our interpretation in the brain, that this frequency interpreted by the brain by certain color, certain image. That's all. Like no frequency, زي أي frequency. زي أي frequency ماشي في الجو, زي television waves, زي radio waves, زي gamma waves, electromagnetic energy. Okay. طيب color vision allow us to distinguish between surface with different spectral reflectance. يعني ايه؟ يعني اللايت ها؟ I cannot see the light but I see the reflection of the object. ماشي؟ reflection of the object. لو اللايت ده عدى من غير ما ينعكس على اي object مش هشوفه. عكس النظريه ها عكس النظريه القديمه اي لو اللايت عدى في حته وما انعكس على اوبجكت مش هشوفه اي اي كان سي ذا وايت لايت معناها ان اول ذا ريز ويل بي ريفلكتد اي كان سي اونلي وان فريكوانسي اف ذيس اوبجكت I can see different frequencies, one frequency, if the object absorbs all the light and reflects one wavelength. Yeah, I can see the colors, or I can receive the frequencies, depending on the reflection of the object. In any case, الضوء على الobject. The object, عشان يديني red color معناه انه absorb all the wavelengths except the red wavelengths. يبقى انا بشوفه red ازاي؟ لان الاوبجكت ده absorb all the wavelengths and only reflect the red color. يبقى reflect certain specific wavelengths I can see the reflection by an object. Right. يبقى ممكن الاوبجكت ده ممكن ما يكونش له colors. ها؟ ولكنه عنده قابلية ان هو reflect the color. Absorb some rays and reflect some rays. Okay؟ يبقى ايه؟ reflectancy of the object, surface object. طيب، ادي different colors، ادي one color, two colors, three colors. We call these colors are basic colors. Basic color اما نعمل mixture بين basic light waves mixture اديني ايه؟ white. White means no color. عنده ثلاثة colors اتجمعوا مع بعض. بقى white means no color؟ لا. This is not related to colors. This is light, not a pigment. يبقى عندنا في light waves or light colors and pigment colors.
بيجمنت ده بيز ده رسم اوبجكت بيج. ايه العلاقه بين اللايت والبيجمنت؟ ها ان الميكشر اوف ذا 3 كومبوننت بيزك لايت فريكوينسز ليد تو وايت. سو ميكشر اوف ذا ميكشر لايت يبقى اللايت كلر ميكسينج اديتيف ميكسينج. يعني ايه اديتيف ميكسينج؟ بحط فريكوينسي زائد فريكوينسي زائد سيرد فريكوينسي الثلاثه اسمه اديشن اوف فريكوينسيز. يروح مديني انذر فريكوينسي ميكشر. يبقى ده اسمه ايه؟ اسمهم بيزك كولرز ريد واند جرين اند بلو. بيزك كولر يبقى فور كولرز ات از اكتيف بضيف فريكوانسي فوق فريكوانسي اند بس ذيس از فور بيجمنت. شوف السنترال زون اهي السنترال زون اهي نفس الكولرز بس دي لايت فريكوانسيز ودي بينز. البينت لما تتجمع على بعضها تعتمد على ايه؟ حطيت كل الفريكوانسيز يبقى ويل ابسورب اول ذا فريكوانسيز. يبقى الميكشر اوف ذا 3 بيزك كولرز ويل ابسورب اول ذا لايت اند ويل نوت ريفليكت ذا لايت. فيظهر ايه؟ يظهر بلاك. ايه؟ يظهر بلاك. في اللايت لا ده ريفليكشن اوف اول ذا فريكوانسيز. يبقى ده ريفليكشن اوف اول ذا فريكوانسيز وده ابسوربشن اوف اول ذا نو ريفليكشن اوف بيجمنتس. يبقى الميكشر بالبيجمنتس ويل ابسورب اول ذا فريكوانسيز. وان بيجمنت ويل ابسورب اول اند ريفليكت وان. So I can see only one frequency. But all the pigments, mixture of all the pigments, will absorb all. And the friction of no seed. You saw it appear as black. يبقى في البنت في الأصباغ الألوان غير في اللايت. الأصباغ تحدد degree of absorption and degree of reflection. لكن اللايت ده accumulation or summation of frequencies. يعني لو حطيت two light frequencies مع بعض يطلعوا لي another frequency يبقى يديني another color. اوكي؟ color vision have three attributes. يعني ايه مكونات ال color vision؟ عندنا ثلاث حاجات ال hue و saturation و ال brightness. Intensity and saturation. Hue, intensity and saturation. Hue دي مكونات اللايت. يعني انا لما بشوف visible object بشوف الhue يعني في كام frequency اللي هي summation ال average of frequencies. Hue مكوناته ايه؟ saturation يعني how much reflection او how much illumination and intensity. So we have this U means summation and saturation is the amount of light and brightness يعني away from dark. These are ثلاثة كومبوننت هيو average. هنلاقي هنا مثلا الهيو هو عبارة عن ال average of frequencies. كم frequency من ده كم frequency من ده كم فريكونسي من ده؟ يعني المين اوف يبقى اسمه الهيو. يعني اي كالكوليت ذا مين يعني الاي كالكوليت ذا مين تقدر تحدد الهيو تعرف قد درجه كل الكلر في مجموعه الحزمه الضوئيه دي اسمها الهيو. طيب البرايتنس هي الاريا تحت الكيرف. هل الاريا قليله ولا الاريا كبيره ولا الاريا كبيره قوي؟ كل ما يبقى away from dark يعني ال area under the curve high معناها it is more bright يعني في illumination عالي. طيب اما يبقى في more than frequency معناها ان ال hue variable في كتير
في ميكشر من الفريكوانسيز كتير. هيبقى في هيو المين اوف افريج والبرايتنس الاريا الاريا اندر ذا كيرف والساتوريشن عباره عن ايه؟ الفاريانس فاريانس سمشن يعني. دكتور الاريا اللي كانت اندر ذا كيرف عالي وش تكون؟ عالي معناها ان مور برايت مور اليومينيشن ماشي. يبقى عندنا ايه؟ ادي اللايت الهيو بتاعه عباره عن مين اوف فاريانس مين متوسط الفاريانس اللي هي انواع الفريكوانسيز والبرايتنس الاريا اندر ذا كيرف اللي هي اواي فروم داركنس والساتوريشن اللي هي سميشن اوف فاريانس اديتيف سميشن اوف فاريانس دي تركيز ايه كل فريكوانسي قد ايه. بس هما ثلاثه كومبوننت بتاعت اللايف الانتنسيتي ها؟ ما هي الانتنسيتي اهي بص الانتنسيتي هي الساتوريشن اوكي. يبقى الساتوريشن سميشن اوف ممكن المي الهيو ممكن تعمل الهيو يعني في كام كومبوننت. شوف الكيرف ده الكيرف ده اللوب ده هو ده الهيو ها؟ هيو يعني ايه؟ يعني في كام فريكونس؟ افريج افريج او المين اوكي؟ ماشي؟ وي البرايتنس اواي فروم داركنس والساتوريشن دون اللي هي الكونسنتريشن او اللي هي فاريانس سميشن سميشن او فاريانس. طيب احنا بنستخدم ايه؟ احنا بنستخدم summation of variance and different types of variance اللي هو الهيو دي كل الكومبوننت كل الفاريانس كل الويف لينسز اللي انا شايفها واشوف الساتوريشن اوف افري فريكوانسي. يبقى احط فاريانس انا بشوف مثلا ثلاث الوان واشوف تركيز كل لون قد ايه. كل الاختلافات ها اي اختلافات في النمبر تجميع النمبر ده يديني انذر كلر. كل اختلاف في دول يديني كلر. كل الكلرز دي عباره عن ايه؟ تشينج ان ساتوريشن اوف ذا هيوز اوف ذا فاريبلز. تغير في تركيز الفاريبلز دول يديني انذر كلر انذر كلر انذر كلر. ليه بقى انا بقول الكلام ده؟ خلاص الكلام ده انا قلته وايه؟ انسوني يعني انا مش داخل صلب الموضوع لكن ده باك جراوند. الريسبونس اوف ذا ريتينا ويل ريسبوند بيزد اون فاريانس ديفرنت بيزك كلرز اند كونسنتريشن اوف ذيس فريكونسيز استجابه تركيز كل فريكونسي. طبعا لو زاد التركيز يزيد response of the retina صح؟ saturation يزيد the graded potential يزيد the number of action potential ماشي؟ طيب different variables red, green and blue يبقى كل frequency will stimulate specific receptor. يبقى في receptor sensitive للcolor red receptor sensitive للblue ريسبتور سنسيف للجرين. يعني ايه سنسيف؟ يعني only the red hue or only the red frequency will stimulate it maximally. طيب في واتس كول بقى في الريتنا في اوبوننتس. احنا ذكرنا الاوبوننتس ان لو في اون اند اوف سيل جانجليونيك سيل ممكن السنتر ستيميليتد باي ريد والبريفرال ستيميليتد باي جرين. الاثنين بيدوا نفس الافكت اسمه اوبوننت كلرز. سو وي هاف ديفرنت كلر ريسبتورز بيزد اون ديفرنت بيزك كلرز ديفرنت ريسبتورز يعني سنسيف لديفرنت كلر او ديفرنت فريكونسي. وفي opponent colors يعني can antagonize each other. Colors antagonize each other at the level of retina. يبقى في different receptors for different frequency
and the opponent color give the opposite effect on the retina. بالطريقتين دول I can explain how the retina could send information about colors. لأن الانفورميشن في الآخر بتتحول لإيه؟ أكشن بوتنشال، إلكتريكال أكتيفيتي، لكن إن سيرتين كودز يبقى كودينج أوف انفورميشن فروم لايت باي ذا ريتينا بيزد أون 3 تايبس أوف كونز ريسبوند تو بيزك كولرز أند أوبوننت برنسبل ذات تو opposite color antagonize each other. كيف دكتور؟ هنقوله كيف بس دول ال two principles اللي مبنيين عليها have the retina change the light into cones to be understood by the brain as color. شنو principles؟ اللي هي opponent colors. two principles. First three different cones respond to three different basic colors. تاني حاجة opponent color principle. إن ال opponent color antagonize its opposite. At the limit of red. خلاص؟ طيب. آخر حاجة في اللايت اللي كنا بنتكلم عليه إن في what's called factors affecting color. Illuminator, illuminant نفسها and surface reflectance. يعني شدة الإضاءة illuminant نفسه. الضوء هل الضوء قوي أو الضوء ضعيف. The degree of illumination. شدة الإضاءة. اللي جنبك نايم يضربه كده. يضربه كده. أي واحد نايم يديله كده. ده هي ربع ساعة يا جماعة. ربع ساعة. اوكي يعني شدة الإضاءة بتأثر على إيه اللي أنا شايف كلار كويسة ولا مش ولا مش واضحة. تاني حاجة degree of reflection يعني انعكاس surface reflection. هل الأوبجيكت ده بيعكس أي نوع من الكلار؟ ماشي؟ عندنا two factors that affect color vision. Source of light, low illuminance, high illumination, المفروض الزود visibility of color, and the degree surface reflection. الأوبجيكت ده بيعكس أي نوع من الكلر وabsorb other colors. ماشي؟ Two factors. لكن the degree of illumination لها مينيمال افكت. يعني ايه degree of illumination لها تأثير ضعيف قوي على الايه السنسيتيفيتي اوف ذا ريتينا. فبنسميها color constancy. color constancy يعني الالومنيشن واطية الالومنيشن عالية ما بتأثرش على البرسبشن اوف color. ما ايه اللي بيأثر على البرسبشن اوف color؟ هو surface reflectance. قدرة السيرفيس قدرة الأوبجيكت إن هو يعكس الإيه الكلر. يعني إذا كان الأوبجيكت ده بيمص كل الكلرز يبقى هيديلك إيه؟ نو ريفليكشن يبقى بلاك. لو الأوبجيكت ده بيعكس كل الكلرز هيبان إن هو وايت. بيأبسورب سام كلرز أند ريفليكت أذر كلرز بإيه؟ يظهر الكلر اللي هو بيحصل له ريفليكشن. سواء بقى الإليمينيشن عالية أو الإليمينيشن يعني الإضاءة شديدة أو الإضاءة ضعيفة ما بتعملش رول في البرسبشن أوفر فبتخليها كولر كونستانسي. كولر كونستانسي يعني برسبشن أوف كولر نوت ديبند أون ديجري أوف إليمينيشن ولكن ديبند أون ريفليكشن سيرفيس ريفليكشن أوف ذا أوبجيكت. خلاص؟ زي مثلا دي التوميتو ده بتعمل ريفليكشن ماكسيمالي للريد فتبان تظهر انها ريد. مش شرط الاوريجينال ان هي ريد ولكن البيجمنت بتاعتها
بتعمل ريفليكشن للريد فريكوانسي بتعمل ابسوربشن للاذر فريكوانسي. اوكي نفس الحكايه في اليلو يبقى ريفليكشن اوف يلو فريكوانسي نفس الحكايه للبلو او البيرك سيريز اوف كالر فيجن كالر فيجن سيريز اوف كالر فيجن هو ده البروبر اللي عندي. طيب سيريز ايه نظريات كالر بيرسبشن؟ اول نظريه هو المعنى مين اللايت سيجنال ريفليكشن لا بيرسبشن الريتنا بقى ايه البروبرتي في الريتنا عشان تبرسيف كالر three different cones, three different pigments, three different color sensitive receptors. يبقى هي ايه؟ trichromat. trichromat theory ممكن تعرف الاسم لا ممكن ما تعرفش لكن هي trichromat based في trichromats ثلاثة different color pigments. three different receptors maximally sensitive to wavelengths in different regions. three peaks اللي هو قرر عنده 450 عنده 535 ل 50 وعند ايه 570 ل 590 عندنا short waves intermediate waves and long waves red intermediate green short wave blue يبقى عندنا 3 different receptors sensitive to different short waves short waves اللي هي blue mid intermediate wave اللي هي green long wave اللي هي red ده اسمها trichromat theory ودي فعلا ثبتت وجينيتيكالي ديتكتد وعرفنا ايه اللي هم الريسبتورز انواعها based on the genes وقلنا الجينز ده بيتنقل ازاي ده اكس لينكد ده سوماتيك على سوماتيك جينز ولا ايه كل التفاصيل بتاعته اتثبتت فعلا ويل سيتد يبقى دي ويل استابليش ثيري ان في trichromat trichromat كل ريسبتور سنسيتيف لسيرتن ويف ليث قلنا شورت اس انترميديت او ميديوم ويف ام اند لونج ويف ال بلو جرين ريد شورت ميديوم لونج خلاص دي الفيرست سيم جرين اوكي طيب ادي ايه شورت ويفز بلو انترميديت او ميديوم ويفز جرين واللونج ويفز ريد ممكن يكون ميكشر اوف يعني مثلا اليلو عباره عن ميكشر اوف ميديوم اند لونج اليلو ده عباره عن ميكشر اوف ميديوم اند لونج اوكي او اليلو على البلو يعني يبقى ايه اليلو والبلو كده عباره عن ميكشر ميديوم لونج ناقص شورت يبقى ده يحدد ايه saturation ماشي طيب hearing theory بدل ما نعرف الاس opponent processing opponent processing يبقى اول theory هي trichromat theory تاني theory هي opponent processing ايه بتقول ايه opponent processing two chromatic red green blue yellow and one achromatic black and white. يبقى عندنا في component lights او component frequencies. يعني ايه component؟ يعني antagonize each other. يعني ايه antagonize each other؟ يعني لما بيتحطوا على بعض suppress each other. لما تحط red وgreen على بعض كل واحد بيضعف الثاني. هتحط خلفية حمراء وتكتب عليها بالأخضر ما يبانش. ماشي؟ لأنهم أوبون أنتاغونايز إيتش أذر. الاثنين يظهروا هيزي. أوبون أنتاغ. ماشي؟ طيب يبقى عندنا أوبون أنتاغ دي ميكانيزم دي سبير سنسيشن إن أن أوبوزينج فور أنتاغونايزينج مارك. بريزنس أوف وان أوف ذا كار سبير اكسكلوز اذر كار ريسبشن. And the presence of
force, but and they fight each other. يعني لو الاثنين كرر اللي مع بعض الاثنين هيعرفوا بعض عكس بعض. Red and green, yellow and blue, moon and color. طيب يبقى عندنا ادي components color theory اللي فيه red and green دول components. يعني ده يدي positive ده يدي negative. Yellow and blue ده يدي positive يدي negative.